ناظرین کنڈیارو ویجو چھنڈڻ واہ ماڻ ڄاتل نوجوان جو لاش ہتھ ڪيو ويو آهي وڌيڪ تفصيل ٻڌائي رهيو آهي ممتاز ملاح جي ممتاز هن لاش بابت اسان کي تفصيل ٻڌائجو جی کنڈیارو برسان گزرندڙ چھنڈڻ واہ آهي جنهن مان نامعلوم 35 سالا نوجوان شخص جو جيڪو لاش هٿ آيو آهي اهڙو اطلاع کنڈیارو ٿاڻي تي ڏنو ويو جتان کنڈیارو پوليس واقعي واري هنڌ پهچي لاش کي جيڪو آهي تعلقي اسپتال کنڊیارو منتقل ڪرائي رهيو آهي جتي هن وقت تائين لاش جي جيڪا سڃاڻپ آهي نه ٿي سگهي آهي کنڈیارو پوليس جو چوڻ آهي ته لاش ڪجهه ڏينهن جو پراڻو لڳي رهيو آهي جنہیں جے کرے بظاہر کو بھی دھک یا تشدد جا نشان نظر نتھا اچن جڏہیں تو لاش جو جو پوسٹ مارٹم ہے وہ کرنے کا کوئی خبر پی سکے تھی تو واقعی لاش جو تشدد تھل ہے یا بھی مسئلہ ہے جن کے کرے ان وقت بھی لاش جو کنڈیارو تعلقہ اسپتال کے مردہ خانے میں پھیل ہے جی ممتاز تمہاری مہربانی